سلام سلام كرات هذا ترتيا ميديا هم اتمنون حدش لصام كنا تشانا لي تملكتي انا مسراتي بحال لو نعهم زتكم حدا بتعم طعم حساب حزركم قريب الله هون لو حزركم صاروا حساب ايمرونا كمي جبنا ريبروجرام كنغبروا علينا ويكعا بكا كنا حدسو كحدس مالتي هنا تو امرونا لك كم قالي ناي سونتنا خفلي بكا حدس لو زيد لي نغرات زيد لي ጸገማ ተንተረውሽ ተምሮን አመልዮም ሁሉ ግዜ ህይወትና በጭንቀትን በውድቀትን ዘተመላይ ዝቆውን ማለት ይግን አብ ህይወትና በጣሚ አና ህይወት መንገድ ዝገጥሙ ሐስተፈላለዩ ቻሌንጅ ታተለው ዞም ቻሌንጅ ታጥዮም ግን ሁሉ ግዜ አይምሮና በቀሊሉ በዝሮም ዘምሮኩም ትምርቲ ሪፕሮግራም በመግባር ሁሉ ግዜ ህጉሳት ንጹህ ዝሆነ አይምሮ ወይ ካ ንጹህ ዝሆነ ህሊና ነከሎና አውታትና ከወነን ይዝገብረና ማለት ይዝ ማለት ልክ አምና ይቆል ዝሆነ ንጹህ አይምሮ ከመይከሎና ንገብር ወይ ካ ከመይገርና መዲስና አብ ዲፕሬሽን ውስጥ አብ ጭንቀት ውሽጢ አብ ስትረስ ውስጥ ተነሉ ነገና ግን መልስና ሀብዞን ሁሉም ነገራት አምሮና ከመይገርና አይና ነጻ ንገብሮ ወይ ካር ፕሮግራም ንገብሮ እዚ ሃሪ ፕሮግራም ተገርና አምሮና ነ አውትና ነ ሀጉስና ምሽጥሪ ማለት ይፍቷታይ ስለዚህ ንዝጣማኩም ነገር ይዘልኩም ቀሪዮ ማለት ይሳን ፈጸምታ አብና ጽና ስለዚህ ፍቷታይ ሎሚን ዘ ሐሳብ እዚ ሂዘን ከቀረብ ዝገበረን ምክንያትን ታዩ ብዙ ግዜ አብ ዓለምና ዘለው ሰባት ወይ 50 ናጉንና ዘለው ሰባት ሁሉ ግዜ ክንሪዮም ከለና ደግዮም ዘለውም ሀጉሳት ይመስልና ይስሑ ገለን ሪግን ሽጦም በጣሚ በሐዘንን በመራትን ዝተመለዩ እንደር ቅርብና ሰሚዕናዮም በጣሚ ውሽጦም ከምዝተጎደ በሐማቅ ስሚዒት ከምዝተሞለ ከምዝ ሐዘኑ ገለ ምራት ከምዘለ ይነግሩና ማለት ይሽዑ በጣም ስንብል እዚ ማለት ውሽጦም ተበሊዑ ለውሽጦም ባዶ ውሽጦም ጥርሑ እዩ ማለት እዩ ስለዚህ ከምዝ አይነት ስሚዒት ኢና ንሪ ከአይምሮና ለከናምነት ከም ሲምፕል ነገር ከሞባይል ማለት ነው ሞባይል እስተፈላለዩ ነገራት በቃ እስተፈላለዩ ነገር ቢዝ ሆን ከሎ ከበዝህ ከሎ እንታይ ይሆን እስታክና ሆነ ይተሽግረና ማለት ለከ አምሮናውን ከምዝዩ ፓራሃደግ ዚኩ ዝባል ነገር አለ ለከ ከን ኮምፒውተር ይኖርና አይምሮና ሲስተም ይባል ኮምፒውተር ማለት ቢዝ ሆን እስታክ ይገብር ይመክነ ምንታይ ብዙ ነገር ከበዝህ ከሎ አምሮና በጣም ከንጥንቀቀለና እዚ ማለት ከዓ ተውሽጡ ዘሎ ፋይል ለከ ሐምቱ ሞባይል ከበዝህ ከሎ ቢዝ ሆን ዘልኩም አውሽጡ ቢዚ ዝገብሩ ነገራት ክወፁ አለው ማለት ይ ቢዝነስ ራዕት ንክሰርሕ ዘጨናንቁና ስትረስ ንክፍጠር ዝገብሩና ዞም ኩሎም ነገራት ክነውፆ መለና ማለት እዩ ስለዚ እተቀዳማይ መንገዲ እንታይ አእምሮና ከመይ ከም ዝሰርሕ ንፍለጥ እዚ ማለት እንታይ ማለት ይመስለኩም ናይ አእምሮና በቃ አሰራር ሐሜትን እንድሕር ዘይፈሊጥና ይሕጅን ኣምነት ሓንቲ መኪና ወይ ከዓ ሞባይል ሒዝና ያቢድና ግን ከመይ ከም ትሰርሕ እንድሕር ዘይፈሊጥና ከመይ ከም ትሰርሕ እንድሕር ኣንደርስታንድ ዘይገርና እዛ ነገር እዚኣ ከም ኖርማል ግኡዝ ነገር እምበር ንዓና ምንም ትበና ቤኔፊትን ጥቕምን የለን ማለት እዩ ልክ ኣእምሮና ውን ከምኡ እዩ ከመይ ከም ዝሰርሕ እንድሕር ሲስተሙ ኣንደርስታንድ ጌርና ዮን ፈሊጥና ዮን ንዓና ምንባር ወይ ከዓ ካብ ጭንቀት ነፃ ምዃን ሕጉስ ዝኾነ ላይፍ ምምራሕ ክሪኤቲቭ ምኳን ዝኽሉ ነገር ንዓና ሲምፕልን ቀሊልን እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ ከመይ ከም ዝሰርሕ ኣእምሮና ኣንደርስታንድ ምግባር ተፈጥሮና ምፍላጥ ልክ ሓንታ እንታ መኪና ሲምፕል ሒዝካያ ንክትከይድ ንክትከደልካ ከመይ ከም ትኸይድ ምምሃርን ምፍላጥን ጠቃሚ ነገር ከም ዝኾነ ልክ ንኣእምሮና ውን ከምኡ እዩ ማለት እዩ ተዘይኮይኑ ግን ንዕድፍተደፍእ ተበርከያታ መኪና ይትኸድ ንኣእምሮና ውን ልክ ከምዚ ከመይ ከም ዝኸይድ ከመይ ካብ ስትረስ ነፃ ከምዝውፅ ከመይ ከምንጥቀመሉ ንድሕር ዘይተረዲእናዮ ንኣእምሮና ድፋት ድፋ እዩ ዝኸውን ማለት እዚ ከመይ ከም ዝሰርሕ ክነግረኩም ከለኹ እንታይ እዩ ኮንሽስ ማይንድን ሰብኮንሽስ ማይንድን ዝበሃል ነገር ኣሎ እዚ ማለት ኣይ ቲንክ ሕቡእ ህሊናን ንቑሕ ህሊናን ይመስለኒ ሜይ ቢ ትግርኛ ይትኽክል ከም ዝኸውን ወይ ከዓ ኣንደርስታንድ ከም ትገብሩኒ ይኣምን ስለዚ እዚ ሰብኮንሽስ ማይንድ ማለት ንቑሕ ዘይኮነ ህሊና ወይ ከዓ በቃ ኣክቲቭ ዘይኮነ ህሊና ሕቡእ ህሊና እዩ ግን ዝጠቕመና ብዙሕ ግዜ እንታይ እዩ ኣብ መዓልቲ ንእሽተይ ዝኾኑ ስራሕቲ ኢና ንክንሰርሕ ንጥቀመሉ ንኣምነት በቃ ሕጂ ትምህርቲ ክንምሃር ክኸውን ይኽእል እዩ ዝኾነ ይኹን ትምህርቲ ክንምሃር ከለና ገለ እዩ ዝጠቕመና ማለት እዩ ግን በዚ ንቑሕ ኢሊናና ግዜ ንቕሓት ኮይና ንሰርሖ ነገር ከም ልምዲ ክኸውን ከሎ ኣብ ሰብኮንሽስ ማይንድ ናይ ሴብ ዝኸውን ንኣምነት ሕጂ ታይፕ ምፅሓፍ መጀመርያ ክንፅሕፍ ከለና ንድሕር ኮምፒተር ተንኪብና ዘይንፈልጥ ብታይ ዝበሃል ብንቑሕ ኢሊናና ኢና ፊደላት ናወፅርና ንፅሕፍ ልክ ከፀኒሕና ግን ኣብ ሰብኮንሽስ ማይንድና ሴብ ስለዝኸውን ልምዲ ስለዝኸውን በቃ ጠቅጠቅጠቅ ኢና ነብሎ ከይረኣና ማለት እዩ ልምዲ ኮይነና ኣሎ ስለዚ እዚ እዩ ሰብኮንሽስ ማይንድን ኮንሽስ ማይንድን ማለት እዚ ማለት እንታይ ማለት እዩ ሕጅና እምሮና ተው እምሮና ዝመፅእ ስትረስ ፀገም ጭንቀት እንድሕር ካብ ሂወትና ክረሓቅ ደሊና ሓደ ነገር ኣሎ ሰብኮንሽስ ማይንድና ኩሉ ግዜ ትንብሎ ነገር እዩ ዝኣምን ሕጂ ንኣምነት በቃ ኩሉ ግዜ ንሰምዖ ምሉእ መዓልቲ በቃ ስለ ጥፋት ዓለም ጠፍአት ዓለም ከምዝኾነት ጭንቀት ገለ ስትረስ ጦርነት ውግእ ችግር በቃ ገለ ተኮይና ንሰምዕ ኩሉ ግዜ ሰብኮንሽስ ኣእምሮና እዚ ነገር እዚ ናሰምዕና ተመለ ስለዝኸይድ ኩሉ ግዜ ስትረስፉልን ጭንቀትን እዩ ዝኸውን ማለት እዩ ሓደ ነገር ክነግረኩም ፍትዋት በቃ ናብራ ከቢሩ ከምዝኮይኑ ናብራ ምክባር ጋ ካብ ግዜ ካብ ጥንቲ ጀሚሩ ክሳዕ ሕዚ ናብራ ናወሰኪ ይመፅ በርና ወረደ ይመፀን
كل نوصي غير ماشي مالتي قفنا نبص ناي نقصت زمن جميرو سلازي كل جزء نبرا وسخو كم زيدو تعز بحر كم زخوينو كم زيدو زولو تشن قطعته وامرنا احنا بزح كلنا ويك حساباته وشتنا احنا تشنان كلنا تاينا هنا غيري مسلكم امرنا subconscious mind نات النجرون نجاري زعمن تدقق جبنا نقول نجاري زعمن سلزي شنقتن استرسن وترتن وشتنا نقوله لنا مالتي جن كل جزء نوشتنا النجرات وينا سبق تصفى ناي تصفى نجرات نسمعت وينا توش subconscious mind نا ثم دقق جيم وزري أمن سمع من نجراتي saves جبر شو عنده سينا هو تنا reflect جبر ويعزل سوارة مالتي كل جزء جن نقول تسينا تصفى زبنا نجر powers زبنا نجر highs زبنا نجر subconscious mind نا نجرات وينا motivational سبيش نسمعت وينا بك خمسة عينة empowers جبرنا نتحجزنا نجراتنا نجرنا ينقل تخوينا the subconscious mind نا كمون بك موتيفيت جبرنا highs زبنا سوات نقل تخوينا زو كل نجرات تدمع ميرو نتأمرونا كل جزء جبر كم سخيل كسر حكم سخيل كبت حكم سخيل ينجرو مالتيو بايزا وي حدا نجركوكم أبي واتكم تغبت صحيح إليه جوريه إليه ك ك بك إذا خبرنا عيك قليل لكم تأمنوا نجاريكم تسعوا زي تأمنوا وان زي تبوشتكم زي أمنوا نجارنا بيوتكم أي مثلا سلازي تزأمن نا يرجعنا بيوتنا نحن مثلا تنحسوا نجارن تلوشتنا عن نجارنا نجارن كغير الله سلازي لو ما عندي وعلو نامس بعل ماني نانو الباور مزونا إنرجي مزونا حيل مزونا سواء دينا نوعد إذا دينا نوشتنا نا نجارنا ينعدو تويسنا جنك أتودك أتعلم طورنا تفعة دينا نسمعنا نوعد تنسمع نجار أوشتنا باور الله وزن نجار زقعة تأمرونا نس أنا خخون ريليف نخخبرني جورا خمون سترس فول نخخونني جورا سلازي كابت سمعون كابت ريوان تتأنقوا تعينت نجاركم تسمو تسمو تريو تريوان تسمعون نجاري بيوتكم تشالينج حيلنس فترة لكم زاجمنس فترة لكم زالوس لذي تعاد أمرهم ريبروغرام تجاورون النجارن تأيو تسب كونشس ما عندهم ويك عند تحوز وانا حلناهم تدقاقين كنت نجارون نجار تريوهم ويك عند دقاقين كنت تريوهم نجار تريوهم كابت سال ساي أمرهم ريبروغرام نخت جاروز تعمكم نجارن تأيو سلات صباح سلات لومي حسب سلت صباح تصفى قبل مبر سلت مالي عيد الجنة كل كذي أمرنا نخج النق نخ حزن نخ بك سرش نخ خون زجورنا قرن تعيو سلت حلو فجنك أتحلو فودك أتحلو فسأجم حلو فزهونا لايف حلو فزهونا توست عم مبر مالتيو أو توست أنا حلو فنك نبر كل خا كل كذي أمر خاص لو ما عندي مين جلس مهان نصح مين جلس مهان لو نصح نتقم خمسة ولا مئات نجلس لذي تنايت مالي ودك تنايت مالي حما حلو فكان سأجم كان صح خقبله شوية تبتر تمالي تعيو ببحر حليف كاري خاب سأجم حليف كاري خاجنك أتلك كاليز حلف كيم نجرات زوم نجرات زوم رصعيهم كل جزء أبلومي تورات كبار أبحجي فوكس كون لو ما بتجاورون نجات تورات كبار لو متاجر قو على لأن لو من رص خبيز كبار تلو مزجبر كيم نجار كعاد صبح عود كم صار كحسب صبح نفط دليل نجار كصبح كحسب سلازي حلف رص كل جزء حلف نخد رص كتحسب كله كان حلف نخد قدف كم تقدر فوق تأمن كله عم بتليك عم رص عزابيكم سوات أول قد تصحفوا ما نجار زي كأو عن نجات نمز أحمد زغل تصفى ما نعتبر جزء نجارات زود قلنا عن سوات كن زارف كلنا ويكن صحف كلنا سلازي تزحلف تصحفوا ما تنقطع على أخو أنت دليل نجار زخوني زخوني زخ جبريلك أول رص تصحفوا مالتي زي تحلف كنا رصعها أو قطع على طورات كتجبر زجبرك حدا لما مديو مالتي سلازي سلا حلف زي كونت أو قطع على فوكس مكبر زي وانت حدا في برنامج نختجبر يمر حاز جبرك نجار مالتي ألبرت أينشتاين حدا زولو نجار ميرو كل جزء له تم لهم زعبيون يتأجمنت كل جزء مشاتي له بقى حمز جوركم كم بزب سرحهم أمين يزدك سيلو شو تصبح مفتح ركبيله سلازي سألهم كل جزء تورات كبر أولهم تورات كتجبر كلقة توم نايلهم نجارات كم تجبر كم حمز أمين كخدك سكلقة أبيه تكون لو تتجبر مالتي كل جزء سلازي زعبي كان جرنا تجنا كان درتك سالقة جن تجنك تكون مال سيت رخوانن مفتح رخوانن مع الكون سلام يتركمن مالتي كأو تخليك عن تأيو أبيه تك كل جزء نلوتي دلو كون نزغا غيت الاول نسخه انا بقالي نجر حف كيت بقى صغنا بيوت كعبيت نخيف طر ازغورو خا اب هيوت كازلو نجرات قرص از مالت انت يا مالتيو نسخه دلوت كم زيت غير كنت بقى غيم زيت غير زنقرو خا نجرات دخام كاز نقرو خا سنفت كاز نقرو خا ويكع كالي منجد دي خيت جمر زعقتو خا نجرات كل غزي كاب هيوت كا قرص كل غزي نلوطي دلو كون كل غزي اوتات صغنو سبات ويكع سلام زلوم بتصفى بحقوس نورو سبات كل غزي نلوطي دلوات صغنو نلوطي أكانتن قرأت عتن زون سوات يوم على تيس لذي تحدى إمرو خاري برنامج تجبر له ميتد انتايو كل جزي نلوتي دلو مهاني أتاخن تايو نايم الدق جام حالي كل جزي حدا نجر كدقاقة خلي خاقد دقاقيم كا دقاقيم كا دقاقيم كا تجبر كلها دقاقيم كا تحسو كلها دقاقيم كا تدلو نجر تحسو كلها بمن الدق جام كتأمن كلها perfection يقانا بيوت كهمون إمرو خا تغك لنيا من جدي يرخو مالتي نعم لا تكمي مسلكو عبس لو سعر زي اللو بوتا لهم عبس سعر زي اللو بوتا كل جزي
بحنت من قدي توم سمعت إن حرز قدر قينهم تحس من قدي نترجزت كتير كلا بقى خم قرط أتخو ولا ينتخو نفط دولي بوتان قدرت حكومة ردي لك خم زيو ناي مدك جام حيلون زيت أف مسمر ويك عم من قدي وأبي وتكون فتر سلازي كل جزء بحد جزء سيلو شلب بشلب بيلو هم قريب زي بس لحم باشا زي كون زي نجرات دجاجين كا كم تعوتن كم تبتسحن نأمرها نجرو نتحوق حلينا عمارتي سلازي كل جزء تصفى زي مراز ما حد زي وشتغى بقى أهلك كن زخن زي مكير كا قبلك يا حالي جن ورقات كله خلي دخام كله خلي بمدك جام كم تعوتن تتخكل يا من قد كم تركمن أمن زيون حدا عم روها ريبروغرام نقد جرو زد عمك نجريو مالتيو عمود أتاح نجركم زدال نجر بدعمي بقى نيم روهم نسخ نخخون كل جزء قلت نخخون الحبوسات نقد كونز جركم حدا نجرك نجركم حدا نجركنو سمعتيو أكشنيهم وحاف قحفلكم كله صيلكم تريديهم بدعميهم تحركو نمن تاي ناو كودهم زعتو نجار سلزقنا سلا تتنقعو لك ناو أمروناهم كم زيو زمات أسمعتيو زدليو قحف زدليو بروبوكاندا زدليو بكان أحمد زيج النق بوليتيكا زدليو نجار كقحفلكم كده اللي كله سألكم أي تسمعوا زيت أماكم نجار أي تسمعوا تايت أماكم زيت أماكم نجار عيالكم إيه زم سألكم لو تزم سألكم تقمي زبكم نجار بتشا سمعوا لك عكشني لكم جحافك جبر لكم كان زي تدليو أو أمرهم ونسا جحافك جحفلكم أي تفك أدو إذا نعمل جرشة حسب أي مالتي خبرتي سلزي زما هيركم الله خلوا معت زنا جيركم الله خم تأمكم يأمن تقدامي كم معت نجاراتي تسمعوا تخلي كع صبوا نجار بيوتكم خم تخون تصبوا نجار كتجبرهم تخلون دقاقيمكم نأمرهم نجارو كم زون كم زنات عينت موتيفيشنال بزحات فيديوهات صراحة ومالهم داقيكم سمعوا ثلاث قطعات لكم نحابيكم ثلاث صنعكم بتعمي مسكن فتواتي سسناي كل يمني لكم بتعطي الفيديو نراها من اللومون وزودي إلا هو سواني هون حتو تحليكم أفتح تحت كومين تصحفوا لي تشاو.